کتھاں آیا ودے، گاؤں والا کتھاں آیا ودے؟ اے اڄ آیا ودے لاہور ایفل ٹاور تے، ماشاءاللہ۔ اے بحریہ ٹاؤن دی جیڑھا نا پہچاݨ ہے۔ ماشاءاللہ۔ السلام علیکم دوستو، اب ہم جا رہے ہیں ٹور کے لیے، تو ویڈیو کے ساتھ رہیے گا، انشاءاللہ بہت مزہ آئے گا آج۔ جناب، ٹیم میݙی ریڈی تھی ڳئی، موٹر سائیکل فیصل بھائی کڈھ گھدے تے محسن وی تیار ہے تے ہݨ اساں ویندے پئے سدھا بحریہ ٹاؤن۔ بحریہ ٹاؤن ونڄ تے اڄ بحریہ ٹاؤن the review ݙیسوں انشاءاللہ۔ ٻہوں مزیدار ویڈیو ہے تے جلدی نال ساݙے چینل کوں جلدی نال سبسکرائب مارو چا، ملݨ ہاس ولاگ کوں۔ ایندے بعد اساں ویندے پئے ہیں بحریہ ٹاؤن۔ یہ جی دوستو، ہم جا رہے ہیں اس ٹائم بحریہ ٹاؤن۔ ماشاءاللہ جی، انشاءاللہ ویڈیو اڄ دی ٻہوں خوبصورت اور مزیدار بݨݨ والی ہے۔ ویڈیو دے نال نال رہسو۔ جے دوست نویں آئے ہن، جلدی نال پہلے ملݨ ہاس ولاگ کوں سبسکرائب مارو چا۔ تے ویڈیو انشاءاللہ اڄ ٻہوں ہی مزیدار ہے۔ بحریہ ٹاؤن دی، بحریہ ٹاؤن the review ݙیسوں، ٻہوں ہی مزیدار ریویو اڄ دا۔ بھائی گئے ہوئے ہیں جی بینک سے کچھ پیسے نکلوانے، بینک سے پیسے نکلوا کے پھر سیدھے جا رہے ہیں بحریہ ٹاؤن۔ ویسے اساں آ ڳئے اتھاں کن پٹرول پمپ تے، اتھوں پٹرول سٹویندے پئے ہیں اپݨی بائیک دے وچ اور سدھا ویسوں انشاءاللہ۔ اڄ پورا لاہور گھمݨے پھرݨے۔ تساں آہدے ہوسو بھئی اے مریندا پئے اتھاں کن اردو، یار آخر شہر وچ آ ڳئے، تھوڑا جیہاں بندے دا او وی ہوندے، شہر دے وچ آوݨ دا کوئی طریقہ کار وی ہے، کوئی تاں پڑھے لکھے لوگ ہن، اساں دیہات وچوں آئے ہیں، تو تھوڑا اردو دا شوقانہ مارنی ہے، ڳالھ نہیں۔ اتھاں کن اشارہ لڳا کھڑا تے اشارے تے ماشاءاللہ تساں رش چیک کرو، کیونکہ لاہور سٹی ہے، گرینڈ سٹی، پاکستان دا ٻہوں وݙا شہر ہے وی۔ تے اتھاں اشارہ لڳا کھڑا ہے۔ اے سئیں چوک آ ڳئے نے تے پرچم ماشاءاللہ پاکستان دا ٻہوں وݙا پرچم لڳا کھڑے۔ چوک دا تہاکوں وزٹ کروینا، چوک دا میکوں ناں دا پتہ کائنی، بہرحال ول وی جیڑھے دوست ݙیہدے پئے ہن ویڈیو دے وچ، او ایں چوک دے بارے ݙسیسن کہ کیڑھی جگہ ہے، کیونکہ میں آپ لاہور انہاں جئیں تے پہلی دفعہ آیا۔ تے ماشاءاللہ پاکستان دا پرچم، ٻہوں وݙا پرچم لڳیا کھڑے ایں چوک دے اُتے۔ تے ایں چوک دی خوبصورتی ماشاءاللہ چیک کرو، کیسی خوبصورتی ہے ایں چوک دی۔ او کہاوت ہے نا ہک، جنہیں لاہور نہیں ویکھیا، انہیں ویکھیا ہی کچھ نہیں۔ ول او اساں لاہور ݙیہدے پئے ہیں، ماشاءاللہ۔ جناب، اساں پہنچ چکے ہیں بحریہ ٹاؤن، انٹر تھی چکے ہیں، ماشاءاللہ۔ بحریہ ٹاؤن تہاکوں لوکیشن خوبصورتی تہاکوں ݙکھیندا پیاں۔ اے جناب سامݨے بحریہ ٹاؤن پشاور، تے اساں آئے ودے ہیں بحریہ ٹاؤن لاہور دے وچ۔ مارکا میکوں لہا ݙتا ڳئے کیونکہ سیکیورٹی دا کوئی مسئلہ ہے، ترے بندے نہ ونڄݨ ݙیندے ہن۔ اے ݙوہیں موٹر سائیکل دے اڳوں ودن، میں وداں بالکل پیدل ٹردا وداں۔ چلو کوئی ڳالھ نہیں، میں کہ مارکا اے ہک ٻہوں وݙی سوہݨی پیاری جگہ بحریہ ٹاؤن، بحریہ ٹاؤن سٹی دے وچ اساں آ چکے ہیں۔ انہاں چھوہراں ݙوہاں کوں پتہ کائنی کہ اساں ایفل ٹاور ونڄݨے، رستے دا کوئی پتہ کائنی، لوکیشن لیندے پئن ہݨ۔ اے ساݙی لوکیشن لڳ مارکا اساں پہنچے ہیں بحریہ ٹاؤن دی گرینڈ مسجد سامݨے۔ ایں مسجد the review وی ݙیسوں انشاءاللہ۔ تے اتھاں پارکنگ لا کے ایندے بعد ویندے پئے ہیں مسجد وچ، پہلے مسجد the review کریسوں بحریہ ٹاؤن۔ اے بحریہ ٹاؤن دی گرینڈ مسجد سامݨے، ایں مسجد the review ݙیسوں انشاءاللہ۔ ایں مسجد دے اندر ڄلسوں، ایں مسجد the review ݙیسوں، ٻہوں خوبصورت ریویو بحریہ ٹاؤن دی، ماشاءاللہ ٻہوں وݙی مسجد۔ ٹیم ریڈی ہے؟ سب کو بھائی ریڈی ہے بھائی۔ Ready, ready, ready. چلیں پھر مسجد چلیں۔ چلو بھئی چل کے مسجد کا وزٹ کرتے ہیں۔ بیڈ نیوز، ساکوں ایݙوں ونڄݨ کائنی ݙتا۔ ہݨ اساں، ساکوں آکھنے بیک سائیڈ تے ونڄو، بیک سائیڈ تے ہݨ ویندے پئے ہیں۔ ساکوں مسجد دے وچ کائنی ونڄݨ ݙتا، تے ہݨ اساں پہلے ویندے پئے ہیں ایفل ٹاور، اوندے بعد واپسی تے مسجد the review کریسوں۔ جناب جیندا انتظار ہے، اساں پہنچے ہیں ایفل ٹاور۔ اے جناب بحریہ ٹاؤن دے وچ ایفل ٹاور۔ جناب بحریہ ٹاؤن کوں چار چاند لاوݨ والا ایفل ٹاور۔ تساں ݙٹھا ہوسی بیرون ملک اے ایفل ٹاور مشہور ہے، اے ہݨ ساݙے پاکستان دے وچ وی آ ڳیا۔ اے ایفل ٹاور دے بارے فیصل بھائی کوں پچھدے ہیں معلومات، ایفل ٹاور دے بارے ساکوں معلومات ݙیسن۔ السلام علیکم بھائی جان فیصل صاحب، ساکوں انہاں دی معلومات ایفل ٹاور دی ݙیسو۔ یار، اے بحریہ ٹاؤن دی جیڑھا نا پہچاݨ ہے۔ ماشاءاللہ۔ 80 میٹر ایندی ہے لمبائی۔ بالکل، او نظر آندی پئی ہے ساکوں وی، ماشاءاللہ، ٻہوں ہی اے سئیں دی لمبائی ہے۔ تے ترے فلور بݨے نے، لفٹ ویندی ہے اتے، ٹکٹ ہے۔ جی ہاں، بالکل۔ او سامݨے نظر آندا پئے، ڳئے وی ودن بندے۔ اے ول آپ وی ڄلدے پئے ہیں لفٹ دے اتے۔ ہاں، 300 انشاءاللہ۔ ضرور۔ 300 فٹ ایندی جیڑھا نا لمبائی ہے۔ ماشاءاللہ سئیں، کافی لمبائی ہے۔ تے سئیں فیصل صاحب کوں تساں کجھ سݨ گھدا ہوسی۔ تے باقی اتے ڄلدے تہاکوں اتلا سین ݙکھینے بحریہ ٹاؤن دا۔ اساں وی پڄ ڳئے ہیں، ٹکٹ گھر پچھاں ہے، ول ساکوں ونڄݨا پئے ڳئے پچھاں۔ اتھوں فیصل بھائی ویندا پئے ٹکٹ گھنسی ایفل ٹاور دے، ول اتوں دی سیر کرویسوں انشاءاللہ۔ ٹکٹ والی جگہ ہے، اتھوں ٹکٹ گھندے پئے ہیں۔ اے بابا جی ٻیٹھے ہن ٹکٹ والے۔ ول ڄلدے پئے اتے ایفل ٹاور دے اتے دی سیر کرویسوں انشاءاللہ۔ اے ساکوں ٹکٹاں مل ڳئن جناب۔ یہ آ گئی جی ہماری ٹکٹیں۔ یہ کتنے کی ہے جی ٹکٹ؟ یہ جی 300 کی ٹکٹ ہے تھرڈ فلور کی۔ ہم جائیں گے تھرڈ فلور پہ۔ نہیں، نہیں۔ اس عمارت تے ویندے پئے ہیں اساں اتے تھرڈ فلور تے۔ جی۔ اے بھائی ساکوں گھن ویندا پئے۔ اساں آ چکے ہیں ایفل ٹاور دے اتے، تقریباً آخری فلور دے اتے، تے ہݨ میکوں آندے چکر کھڑن۔ تہاکوں میں کیا ݙساں، کیونکہ لفٹ دے کافی اونچائی دے اتے آئے کھڑے ہیں۔ تے اے ہݨ تہاکوں ویو ݙیندا پیاں جناب بحریہ ٹاؤن دا، بحریہ ٹاؤن لاہور دا۔ ماشاءاللہ سئیں، اے بحریہ ٹاؤن دا کیا ہی خوبصورت منظر۔ ایفل ٹاور دے اتے آئے کھڑے ہیں اساں، آخری فلور دے اتے۔ ماشاءاللہ کافی اونچائی ہے۔ والے سئیں میکوں ڈیلی طعنہ ݙیندے روزانہ، کھڑے ہی پل مڑاس کوں چا کے کھڑے۔ اڄ ݙیکھو والا اڄ کتھاں آیا ودے، گاؤں والا کتھاں آیا ودے۔ اے اڄ آیا ودے لاہور ایفل ٹاور دے۔ ماشاءاللہ خوبصورت سینری۔ انشاءاللہ ویڈیو دا مزہ آسی۔ ویڈیو کوں شیئر، زیادہ زیادہ شیئر مریسو تاکہ میݙی حوصلہ افزائی تھیوے، میں روزانہ ہک ایویں تہاݙے واسطے نویں ویڈیو گھن تے آساں۔ بحریہ ٹاؤن دے گھر ماشاءاللہ چھوٹے چھوٹے گھر تے ٻہوں ہی پیارے تے ٻہوں خوبصورت۔ میکوں تاں چھوٹے ایں کول لڳدے پن کیونکہ میں کافی اونچائی تے آیا کھڑاں۔ میکوں تاں ایں واسطے چھوٹے چھوٹے لڳدے پن نا، میں تاں چھوٹے چھوٹے ہی آکھساں نا۔ اے تلے جیلے ویسوں ول پتہ لڳسی نا۔ حالی تاں اساں اونچائی تے کھڑے ہیں بالکل۔ ایفل ٹاور دی سیر کر کے آ ڳئے ہیں تلے دے۔ اتھاں سامݨے ساݙے کول اے بھائی ٻیٹھن، اے جناب تے اتھاں ڳن یعنی کہ عقاب تے پیرٹ دی۔ ایفل ٹاور دی سیر تھی ڳئی ہے بحریہ ٹاؤن دی۔ ایندے بعد ہݨ ہک ٻئی لوکیشن تے ڄلدے پئے ہیں۔ تے اے ولاگ تھیندا پئے وݙا، ایندا ایں پارٹ دا اتھیں کن اینڈ کریندے پئے ہیں۔ ہک ٻئے پارٹ، ݙوجھے پارٹ دے وچ ول تساں ہک ٻئی شے ݙیکھسو۔ تے ایں پارٹ دا کریندے پئے اتھیں کن اینڈ۔